محبوب، عاشق معشوق ملے ٻیٹھن، آپت اچ صلاح پئے کریندن۔ ایویں ہے، توں تریں چنڈیں تے ویندیں، چوتھی چنڈ تے نہ ونڄیں۔ تریں چنڈیں تے ویندا رہ ڳئے، مہینہ تھی ڳئے ݙٹھے سی۔ تریں چنڈیں تے پھردا رہ ڳیاں، چوتھی چنڈ تے اڄ سفر کوں طے کراں۔ حکم خدا دے نال چوتھی چنڈ تے روانہ تھی پئے، سفر کوں طے کریندے کریندے اڳوں ونڄے، ݙیکھے ستماڑ اے، نوکراݨی تلے لائی آئی اے، نوجوان کوں آہدی اے، حسن ݙیکھݨے کہ ویچݨے؟ اوندے ذہن اچ ٻی کوئی ڳالھ نہیں آئی۔ او آہدے، نوکراݨی، میں تیکوں سویرے ݙسیساں۔ ول پچھوں تے پھر پوندے، جݙݨ اتھاں ونڄ پہنچدے، با شہزادی پریشان ہے، مجبور ہے، اے ٻیلی زندہ نہیں ولدا، میݙی مخالف جو ڳئے، میݙی مخالف ہݨ ایکوں مار سٹیسی۔ ہݨ کیویں آکھے ونڄے؟ او آہدے، میں آکھے سویرے تیکوں ݙسیساں۔ اچھا، ہݨ ایویں کر، سویرے جلے روانہ تھی پویں، اتھاں جلے ستماڑ دے ہیٹھوں ونڄیں، توں او تیں کنے پچھسی، ہاں، حسن ݙیکھݨے کہ ویچݨے؟ توں آکھیں، نہ حسن ݙیکھݨے نہ ویچݨے، نہ اساں حسن دے راہ، نہ تساں ساݙے راہ تے نہ اساں تہاݙے راہ۔ زور ݙیویں، سفر کوں ڳت ݙیویں، اگر پکڑ ڳیوں تاں پچھے اوکھا تھی پوسے۔ جیلے اوندے کولوں پہنچدے، ایہا نصیحت کریندی ٻیٹھی ہے، شام تھی ڳئی ہے، ہݨ سویر تھیوے تے او قول پورا کرے، وعدہ جیڑھا کر آئے، میں سویرے آن ݙسیساں۔ ناظرین، سویر تھی ڳئی ہے، اللہ دا ناں گھت پئی چھوڑیندی ہے، ایویں کریں، ہݨ جیڑھا ہے میݙا دامن کالا نہ کریں، متاں توں پھس ونڄیں، میکوں طعنے مار گھتسن شہر آلے، شہر آلیاں دے طعنے مار گھتسن، میں جیوݨ دی نہ رہساں۔ اوں آکھے، ٹھیک ہے، میں تیݙی وعدہ وفا کریساں، جوان آں، مرد آں، پریں کے کھڑ کے ݙسیساں، میں نکل ویساں۔ او پچھے اتھائیں ارشاد کریندی ہے، اڄے گھلی باد سموم بے رحمی دی، میݙی آس دے ٻوٹے جھڑکے پئن۔ رسدا خس اتھوں کیا لبھسو، ݙکھ ݙیݨ دے کھادے رڑکے پئن۔ ہݙ کٹا تھئے چٻے چتھے جھڑکے پئن۔ لیاقت عشق دیاں بریاں چاٹاں، ترک ترٹے پئن، ہݙ کھڑکے پئن۔ ولا او جواب ݙیندے، ناز بھریا چن چوݙی دا، تیݙے قدم رنجے میݙے گھر پوسن۔ جیڑھے نت دی کاں کاں لائی رکھدن، او ہیٹھ تے منہ چپ کر پوسن۔ درد درندے ٻلے لومبݨ، جھل ہاؤ پرتاؤ اوہی ݙر پوسن۔ لیاقت چندھ تھی مرسن غیر رضالے، اوہی ٹکراں کھا کھا مر پوسن۔ ولا او عرض کریندی ہے، اکھیاں مینہ دے لوڑ وسن، آ فلک دماغ تے جھڑ تھیندے، ہکڑے بھوڳ بھڳیندے نئیں، آ ظلم ݙوجھا تاں ترڑ تھیندے۔ بے درد مریندن بریاں چاٹاں، ساݙا ہک ہک ہݙ کڑ کڑ تھیندے، اڄڑدا ݙیکھ لیاقت کوں نہ سر تھیندے نہ دھڑ تھیندے۔ ولا او عرض کریندی ہے، جݙاں یار تیݙا ٻیلی نکھڑ ڳئے، میکوں پورا اوندا پک تھی ڳئے۔ منجھی مونجھ کنے ویندا مر جا ہن، چھا زہر بݨی ݙدھ اک تھی ڳئے۔ کٹیاں رو رو رت نیر روون، کل کھیر منجھیں دا پھک تھی ڳئے۔ طارق جیڑھے ٻیٹ دے وچ رل وسدے ہاسے، اونہی ٻیٹ کنے روح ککھ تھی ڳئے۔ محبت دا ڳانا ٻدھ چھوڑیندی سی، او آہدی ہݨ توں روانہ تھی، ہتھیں اوندے آ ڳیو تاں تیکوں چھوڑݨا کائنی سی۔ جیڑھی ڳالھ تیکوں میں سمجھا چھوڑی ہے، ایہا ڳالھ ذرا قائم رکھیں۔ سویر نال اٹھدے، منہ ہتھ دھوندے، دھمدے، ناشتہ کر روانہ تھی پوندے۔ او چنڈ دے اتے با شہزادی دی دید آئی، جݙاں اوندی نگاہ پئی ہے، نوکراݨی اڄے نوجوان امدا پئے، توں سر تھی ونڄس۔ نوجوان ستماڑ دے ہیٹھ ونڄ گزردے، نوکراݨی لایا ہوندی ہے۔ ہاں، سوچ ایں ݙسا، حسن ݙیکھݨی کہ ویچݨی؟ اوں آکھے نہ حسن ݙیکھݨے نہ ویچݨے، اساں خود حسن دے شاہ، نہ تساں ساݙے راہ تے نہ اساں تہاݙے راہ۔ اوں پکڑیا جو ہے، جیویں ہیل چوچا کوں نپیندی ہے، ایویں ستمار دے اتے چڑھ ڳئے۔ ونڄ کنے بھا شہزادی اپݨی کوں ݙیندی ہے، نوجوان ہے، ادرکݨ دی کوشش ٻہوں کیتی ہے، خیر میں پکڑ گھدے۔ اے توں ڄاݨ تیݙا کم جوڑے۔ بھا شہزادی آہدی ہے، دروازے تے ول ٻہہ، ݙیکھ ٻیٹھا، متاں کوئی آ ونڄے۔ ناظرین، حکم خدا دے نال عاشق ٻہہ ڳئے۔ او ہݨ ٻٹاں ڳالھیں ٻیٹھے مریندن۔ نوکراݨی دروازے تے ٻیٹھی ہے۔ نوکراݨی جلے دروازے تے ٻیٹھی ہے، تھوڑی دیر دے بعد اوں بھا شہزادی دا پیو پوڑیاں کنے چڑھدا ستمار دے اتے ونڄݨ دی کوشش کریندے۔ جلے دید کیتی ہسی تاں بھا شہزادی دا پیو اوں ویلے اتے جیڑھا ہے ستمار دے چڑھ چکا ہا۔ او پچھیں اتھاہیں ٻیا اوں کنے کجھ نہیں تھی آیا، اتھاہیں ٻجھارت گھت کنے ݙسیندی پئی بھا شہزادی کوں، متاں ایکوں پتہ لڳ ونڄے، ہاں ٻیلی کوئی بندہ آ ڳئے۔ ودے چوݙی اے چکوݙڑی اے، چوݙی دی تھت بھاویں آ ڳئے راجہ ݙت۔ بھا شہزادی کوں پتہ لڳے، بھا شہزادی دا پیو ہا راجہ ݙت، اوں تکھے تکھے جیڑھی قلعین دے اتے ٻیٹھے ہن، قلعین دے وچ ایویں ولھیٹیس چا۔ جلے ولھیٹیس چا تے بادشاہ اندروں ونڄ کنے پلنگ تے ٻیٹھے، بھا شہزادی ٻئے پلنگ تے ٻیٹھی ہئی۔ نوکراݨی کوں آہدی ہے، ونڄ ابا اڳیں یکا میں کنے جت ویندے بازی، اڄ جتت پتہ لڳے۔ 2، 2 کلو جیڑھا ہے ونڄ، 1، 1 کلو ونڄ کنے بدامیں دے ڳلیں دا گھن آ۔ نوکراݨی ٹر پوندی ہے، ونڄ کنے دکان کنے کلو اوندے بھا شہزادی کیتے، کلو بھا شہزادی دے پیو کیتے ڳلیں دا، بدامیں دے ڳلیں دا گھن آندی ہے۔ 1 کلو اونکوں چا ݙیندی ہے، 1 کلو اونکوں چا ݙیندی ہے۔ جیلے ݙیہدی ہے، ہاں، بھا شہزادی سر آلی پاسوں ٻیٹھی ہے، پاند آلی پاسوں پیو ٻیٹھے، مریندن، بھا شہزادی دا ہک ڳلی نہیں چکدی۔ بادشاہ دا کوئی ہک ادھا ویندے۔ بھا شہزادی دی دید پئی ہے، او قلعین ایویں کمبارا کرݨ لڳی ہے۔ نوکراݨی تکیندی ہے، اتھاں راز فاش تھیندے، اتھائیں اونکوں پچھے آہدی ہے، بھنوا رہیں، بھکندا رہیں، تھر تھر کمبارے کریں، رس پروندی توں بھی میں تو مرݨوں کیوں پیا ݙریں؟ عقل کر، سارا راز فاش کریں نہیں، توں ہی مر ویسیں، اساں ہی مر ویسوں۔ او آرام کر ویندے۔ ولا دید بھنویندی ہے ستمار دے اتے، جیڑھی اوندی محبوبہ ہئی، تے درکدی بھڄدی ودی ہے ستمار دے اتے۔ ولا اونکوں جیڑھا ہے ولدا ݙیندی ہے، بھنوری ایں، بھکندری ایں، سر ٻاری اتے نہ مار، میݙی زندگی تے سویرے آ ملساں یار۔ بادشاہ ٻیٹھا، تلے نی لڳ ڳئے۔ اڄ اے تیݙیاں ٻجھارتاں کیا ہن؟ اڳے تاں کئی میں ٻجھارتاں نہیں ݙتیاں۔ ناظرین، بادشاہ کھڑ ڳئے نوکراݨی کوں کٹݨ۔ جیلے فارغ تھئے، بادشاہ نے میں کݙݨ جیڑھا ہے ایہو جی فضول ڳالھ نہیں کیتی، میکوں ماری، بے گناہ ماری، ایندی جیڑھا ہے توں عوضانہ ݙیوݨا پوسا۔ او کیویں آنجے؟ اے ݙیہدا پئی آنجے، ݙینہہ لہندا پئے۔ ناظرین، بھنور ٻوٹی دے وچ پئے ڳئے، جیلے ݙینہہ لہندا پیا ہا تے ٻوٹی دا منہ ڳئے پھس، او کمبدا ودا۔ میں بھنور کوں آکھے، بھنورے بھکندا رہیں، تھر تھر کمبارے کریں، رس پرام دی توں پیویں تے مرݨوں کیوں پیا ݙریں؟ ناظرین، بھنور پھتھا پئے۔ ٻوٹی میں ہلدی کھڑی ہے، سجھ ابھرسی، ٻوٹی دا منہ کھلسی تے بھنور دی جان چھٹسی۔ ولا دید ماریس، ݙٹھیسی بھنوری ہے، ستمار دے اتے میں بھندی ودی ہے، کندھے کوں لڳدی ودی ہے، سر اوندا پھٹیا ویندے، زخمو زخماں، چوڑو چوڑ ہے۔ تے اونکوں ولا جواب ݙیندے، بھنوری بھکندی، سر ٻاری اتے نہ مار، میݙی زندگی تے سویرے آ ملساں یار۔ ناظرین، قصے دا ناں ہے عنوان محبت۔ محبت دے چک اچ جیرھے آ ڳئن، او نہیں بچے۔ یا مر ڳئن، یا پھاسی چڑھ ڳئن، یا بھاہ لڳ ڳئن۔ کوئی کوئی ہے محبت انہیں کوں راس آئی اے تے انہیں دے نصیب تھئی اے۔ حکم خدا دے نال جلے سجھ ابھرے، بادشاہ دا پیو لہندے ویندے کلین کھلیندن، نوجوان ٻاہروں نکلدے۔ محبتاں ہنجیں ایویں نہیں ہوندیاں، جتھاں محبت لائی کھڑیں تیکوں اوہا منظور تھیوے۔ اڄ تیکوں نویں زندگی ملی اے، توں ونڄ اپݨی محبوبہ دو، ساݙا قسمت ساکوں محبوب مل ویسی۔ حکم خدا دے نال اوکوں باعزت ستماڑ دے ہیٹھ لہا چھوڑیندن، روانہ کر چھوڑیندن۔ او اپݨی محبوبہ دے کولوں پہنچ ڳئے۔ باشہزادی نوکراݨی، اے ہک عاشق تے محبوبہ دی کہاݨی لکھی ہے۔ اساں تہاکوں اوہا سݨائی ہے ناظرین۔ والسلام۔